أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم. یو کے جی کے تمام اسٹوڈنٹس کی خدمت میں سلام عرض کرتا ہوں. یو کے جی تمام اسٹوڈنٹ نہ دیگا میں سائے خدمت سلام عرض باشد و پیرنٹس کی خدمت انہوں سلام عرض باشد. امید کی سب عافیت و خیریت سے اونچس ان یوں تو یوں چن چھانا آتے زدرین یہ راز نہ کتوں گا تاں پتہ ہوتا کہ ٹی ون ایگزام پوں گا تاں چھوتی ہیں ٹی ون ایگزام میں انہوں سب سے امید دینے شرکت بس رکھ تو چھانا دینے گا تس ٹی ٹوی یعنی یو کے جی نے ٹی ٹی سلیبس میں نگتا ہوں سہ حرفی دونوں چہار حرفی الفاظ کن کھول کے دونوں جوڑ کے بچا دیں گا سہ حرفی سہ حرفی راز نہ الفاظ کن کو جوڑ کھول کے اور جوڑ کے لکھنا یعنی الفاظ حرف سم استعمال چھن حرف سم استعمال چھنی الفاظ ایک دونوں کھول کے دونوں جوڑ کے اس بیت سب سے پہلا آتا ہے الف پلس یہ پلس کیپ دو کھول کے سوچو دو جوڑ کے کتوس بھی نہیں کتوس بس الف یہ کیپ ایک الف یہ کیپ ایک الفاظ یعنی حروف سم تھا الفاظ کون حروف سم میں پتہ گئے حروف چک چک دونوں حروف چک چک دو حروف چک چک دونوں ایک حروف دو حروف تین حروف الف حروف چک یہ حروف چک چک کیپ حروف چک چک یعنی حروف سمسوں تین تین حرف ہمارا ہو گیا یعنی حروف سم استعمال چکن الفاظ جگہ تصویر دون کھول کے اور جوڑ کے دو کھول کے ان دیکھنا دو جوڑ کے تھا الف یہ کیپ دو الف یہ کیپ تھت بنا سک جوڑ بنا تھا ایک کلتا ہے ایک پویا نظر نس تین حرفی سہ حرفی زمان نظر ان تین استعمال چکن تین حرف یت کھن یعنی الفاظ چلتا ہے دینا چوہا چوہا سپوز گا تاں یہاں کتو سنے کتو دیشہ گی کتا گنتی سبی کتا گنتی کتو سبی کتو دیشہ گی تین تے پلس یہ پلس نون دو سو الف حرف سم ایک دو تین دیو بس دو بس تو تیس بھی نگا تو تے یہ نون تین تین حرفی الفاظ سن درو کھول کے درو جوڑ کے یعنی حرف سم استعمال چکن تین حرف استعمال چکن اسی طرح سے یہاں زرنا گر زر جیسے کہ گر گر نہ دکھا مات دے گاپ ہے تو چشم پھر رے گاپ پن ہے تو چشم بزرگ تھوت لیکن رے اس گھر اس میں بھی آپ کا تین الفاظ یہاں زرنا تین حرف استعمال سن سے ان دیا نہ چوکس چوکس لائے رہا حضرت نے کہا تو ہاں ینگ کا تو الفاظ کا تو بھی تو تین حرف استعمال چاہیں یہاں حضر نہ دین جی جیسے کہ میم الف پلس نون غت نا میم الف ما نون غت نا ما ما زمان تے اما درشن غت زس بن کی نون دی نون غت نا نون تو خطوخ بس بچا زین لیکن کل پین فلو ہوچ من کل پین کتو فلو کتو من دولا نون غت نا در شاز نون غرو ہے تہ جی نا زن شانا ما میم الف نون غت نا ما ما درو سون حرف سم یعنی حرف سم کن الفاظ شک دو جوڑ کے درو کھول کے سو سو جو درو سون اس کے بعد ین کتو مت الفاظ رکتو بنے کتو آپ کا تین حرفی یعنی حرف سم استعمال چھکن استعمال کرتے بھی نہیں کرتے جیسے کہ بے عین پلس دال بے عین دال بعد بعد زبان رکھا اپنا بے حرف چیسوں عین بو حرف چیسوں دال بو حرف چیسوں دی حرف سم کا تھوت پنے دی کہنا تھا بے عین دال بعد بعد زبان رکھا اپنا ہوں کھنو چھانا درسوں حرف سم یعنی تین حرف استعمال چھکنی الفاشک حرف سم ایک دو تین درسم کا دو کھول کے درسم کو جوڑ بندی کا تھا بے عین دال چل دھن جو بعد دھن درس و تین حرفی الفاظ تین حرفی الفاظ یہاں کا مثال تھا کہ تو جیسے کہ جیم پلس سین پلس میم جین سین میم جسم جسم زبان تیر گوہ تھا انگلیش کا تو باڈی زدے بول اردو کا جسم زبان تیس کہتے گو جسم یعنی حرف تم استعمال چھت سم چھت تین حرف ایک دو تین تین حرفی زرین حرف تین چھانا درو کھول کے سوسن درو جوڑ کے سوسن چھانا دیدی انگی لیکچر اس پر نواتس
UKG پالنا یو سوری ٹی ٹی سلیبس مطابق نتا سه حرفی نه چهار حرفی الفاظ کھول کے جوڑ کے بھی ضرورت دین ہوتا سه حرفی ہوئے نازن نہ سه حرفی الفاظ کا چکن تس کھول کے دونه دو جوڑ کے تاں سے دون لین تس کھا ماٹک بسے دونی مشق بچا دونی پریکٹس تنگ چا چن دری لیکچر بده کا جگت انشاءاللہ اس کے لیکچر پنو مت جان سه حرفی الفاظ کا چ یانز بھی دیکھنا تا چهار حرفی کا چت چنا والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.